مجلس کی قبولیت واسطے کھلے روح نال صلوات پڑھو خاندان تو تعریف دے جاتے ہیں یہ سلسلہ جی رہنا ہے ہر بندے دے بعد بندے اٹھنا ہے تے بانا ہے جڑے بندے بیٹھے ہو وہ دھیان میرے پاس رکھو میں نوکری شروع پہ کرے نا دامن وقت فرصت نہیں ڈھیر بندے پڑھنے والے ہیں تو حاضری دیونی ہے زاکری نہیں مناونی جڑے بندے بیٹھے ہو سارے مہربان ایک ہاتھ اونچا کر کے نعرہ سناؤ مرشد دے نام دا نعرہ ہے حیدری سارے مہربان صلوات پڑھ لو محمد والے محمد ذات عرض کر رہے ہیں ممکن ہے کہ باطل کا طرفدار نہ بولے تھکنا نہیں ممکن ہے کہ باطل کا طرفدار نہ بولے معصوم کی مدحت میں گنہگار نہ بولے تھکنا نہیں نیاز حسین ملتان علیہ ممکن ہے کہ باطل کا طرفدار نہ بولے معصوم کی مدحت میں گنہگار نہ بولے مگر یہ ہو سکتا ہی نہیں کہ مجلس میں پہنچ کر حیدر کا چلے ذکر اور حبدار نہ بولے اللہ تو انہوں اجر عظیم عطا کرے بس میں لمبے نہیں کرنا چاہنا جناب نو قصیدہ سنا منا چاہنا سارا نا پروگرام میں قصیدہ پڑھا جنادہ جنادہ پروگرام میں ہاتھ چکر کے نعرہ ہے حیدری ہم آج منافق سے ملاتے ہی نہیں ہم آج منافق سے ملاتے ہی نہیں بے فیض کے در پر کبھی جاتے ہی نہیں بے فیض کے در پر کبھی جاتے ہی نہیں کیوں دیتا ہے خدا لیتے ہیں علی سے دیتا ہے خدا لیتے ہیں علی سے بے پیر کا رزق تو ہم کھاتے ہی نہیں سارے مہربان اونچی صلوات پڑھو محمد والے محمد قصیدہ شروع کر دیتا ہے سارے مہربان پچھلے اگلے جڑے پڈال تلے بیٹھے اونچی صلوات پڑھو خاندان تو تعین دے جاتا بیٹھے بغیر تمہیں سے قصیدہ شروع کر دیتا ہے بولنا بولنا ایسا علی علی بولنا بولنا ایسا علی علی بولنا بولنا ایسا علی علی بولنا سارا بولنا ہے میں بھی پہ بولے جا تو سبھی ہاتھ اچھا کر کے نعرہ ہے سلامت رکھے جس اتھے علی علی نہیں بولنا اس قبر اچھ کوئی نہیں بولنا پدھراری جی کل زمین تک منجے بولنا ایسا علی علی بولنا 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 میرے مولا جیا کوئی ہو بولنا ایسا علی علی بولنا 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 پڑھے لکھے لوگ بیٹھے ہو
ਬੋਲਣਾ ਅਸਾਂ ਐਲੀ ਐਲੀ ਬੋਲਣਾ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨੋ ਅਸਾਂ ਨਹੀਂ ਰਾਣਾ ਭਾਵੇਂ ਕੁੱਲੀ ਦਾ ਕੱਖ ਨਾ ਰਹਿ ਇੰਨੀ ਗੱਲ ਨਾ ਜਿਸ ਜਿਸ ਮਕਾਮ ਤੇ ਬੈਠਾ ਹੈ ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਾ ਇਮਾਨ ਤਾਜ਼ੇ ਹੋ ਜਾਵਾਂ ਨਾਲ ਕਿਹੜੀ ਗੱਲ ਪਿਆ ਬਾਈ ਐਲੀ ਅਲੀ ਕਰੇ ਨਾ ਅਸਾਂ ਨਹੀਂ ਡਰੇ ਨਾ ਐਲੀ ਅਲੀ ਕਰੇ ਨਾ ਤਵਜੋ ਤਵਜੋ ਨਹੀਂ ਡਰੇ ਨਾ ਖੂਨ ਦੀਆਂ ਮੋਜਾਂ ਵਿੱਚ ਹੋਰ ਵਾਂਗੂ ਤਰੇ ਨਾ ਤਕੜਾ ਸੀ ਕੇ ਬਰ ਬਰ ਦੀ ਕਰ ਦਿਨ ਤੇਰਾ ਵਸੂਲੀ ਐ ਮੁਲਕਲ ਹੈਦਰ ਸਫਦਰ ਦੀ ਸਿੱਧੇ ਕੀਤੀ ਹੁਕਾਮ ਅਦੂਲੀ ਉਹਦੀ ਚੌਖਟ ਤੇ ਗੱਲ ਸਮਝਾ ਪਰ ਝੁਕ ਗਏ ਤੂੰ ਕਿਹੜੇ ਬਾਗ ਦੀ ਦਮ ਦਮ ਐਲੇ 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 ਜਬ ਜਾਨ ਤਨ ਸੇ ਨਿਕਲੇ ਲਬ ਪਰ ਮੇਰੇ ਯਹੀ ਹੋ ਦਮ ਦਮ ਐਲੇ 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 ਦਮ ਦਮ ਐਲੇ ਐਲੇ ਹੱਥ ਜਗਰ ਕੇ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਦਮ ਦਮ ਐਲੇ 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 ਦਮ ਦਮ ਐਲੇ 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 ਦਮ ਦਮ ਐਲੇ ਐਲੇ ਕਬ ਕਿਸੀ ਬੇਨਵਾਜ਼ ਸੇ ਕਹਿਤਾ ਹੂੰ ਸਭ ਕੇ ਹਾਜਿਤ ਰਵਾਜ਼ ਸੇ ਕਹਿਤਾ ਹੂੰ ਬਾਤ ਸ਼ੇਰੇ ਖੁਦਾ ਸੇ ਕਹਿਤਾ ਹੂੰ ਕਿਹੜੀ ਦੂਰ ਹੋ ਜਾ ਨਜ਼ਰ ਸੇ ਮੁਸ਼ਕਿਲ
سید نال وعدہ کیتا ہے ایک یا دو بہن کرنے سید متاں بہ بہ کے تھک نہ پوے پتراں دے مان مکا کے ملتان والے بھراواں دے مان مکا کے نالائق دکان دے بنے ہوئے زیور بے غیرتاں تے بے شرماں دے ہتھوں پا کے آ گئی جتھے آمن دے قابل نہ شام تے زینب دا جوڑ نہ دردا والے آؤ موڑ ولیے پہلا 53 چجیڑا موریا 53 چڑا موریا اس ملتان والا سنے زین بیدار کی تئی تبستر تے بھی روس مچو مامل دے آواز آئی وہ تے ذرا آپ دروک مہارے بی بی آدی ہن کہے وچرال محلہ تیرنا لے دس اے تیرا شہارے مائے بسم اللہ کرا شرم نہ کرے نیاز حسین وچو معامل دے آواز آئی وہ تے ذرا آپ دروک مہارے بی ہن کے وچرا محلہ تے نال دس اے تیرا یہ گل سمجھے جے ماتم کر نہیں چلے آلو بسم اللہ کرا سجا دا تھا ہے نا پوچھ پھپھی ہائے ہائے تے تو ہے ویر دی ماتم دا سیدا دا تے ویر دے قتل دی ہائے او عید منائی نہ اے او شام ملاوا بالا ہاتھ مار کے آگ لا جی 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 میں نوکر میں نوکر میں نوکر وچو معمل دے آواز آئی وہ تے ذرا آپ درو تمہارے ہن کہے وی چراغ محلہ تے نال دس اے کیڑا کیڑا شاہ بسم اللہ دل سجا دا تھا ہے نا بج پپی نا بج پپی تو ہے ویر دی ماتم دارے سیدہ دے دے قتل بھی ہائے عید منائی نہ اے او شام والا بالا بی بی آدی میں تو بے اودا چہرہ ہی نہیں دیکھا ہاتھ مار کے آنکھ لا ہے زینب میں نہ کرا سجا نہ تھا ہائے او نہ پج پپی تے تو ہے ویر دی ماتم دار سیدہ دے قتل دیے عید منائی نہ اے او شام والا بالا بالا بسم اللہ ایک لائن ہو پہلا موڑ والا ہے دوجا موڑ والا ہے اجا تیجا مکمل نے اس کیتا زہرا دی دھی کو شام اچ شام ہو گئی ہے تھک نہیں ملتان والے شام ہوئی مؤذن اذان دتی اللہ اکبر
ਜ਼ਾਰਾ ਦੀ ਧੱਕੀ ਹੋਈ ਸੀ ਚੁੱਪ ਕਰਕੇ ਮੁਲਤਾਨ ਵਾਲੇ ਮਰਨ ਵੈ ਸੋ ਜਿਹੜਾ ਮੁਅਜ਼ਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਅਸ਼ਹਦੁ ਅੱਲਾ ਮੇਰੀ ਸਹਿਣ ਝੋਲੀ ਵਧਾ ਕੇ ਆਦੀ ਗਵਾਈ ਦੇਣੀ ਆ ਤੇਰਾ ਸ਼ਰੀਕ ਕੋਈ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਮਰ ਵੰਨਿਆ ਤੇ ਹੋਕਾ ਨਾ ਸੁਣਿਆ ਜਿਹੜਾ ਮੁਅੱਜ਼ਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਅਸ਼ਹਦੁ ਅੱਲਾ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੇਰੀ ਸਹਿਣ ਦਾ ਪਾਸ ਮਦੀਨੇ ਦੇ ਮੂੰਹ ਫਿਰਿਆ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਨਾ ਨਾ ਵੋ ਸੁਣਦਾ ਪਿਆ ਤੇਰੀਆਂ ਜ਼ਾਨਾ ਪਈਆਂ ਮਿਲਦੀਆਂ ਮੇਰੇ ਸਰ ਤੇ ਚਾਦਰ ਗਈ ਸਾਲਾ ਵਸਦਾ ਰਹੇ ਇੱਕ ਵਾਰ ਦੇ ਦੁਆ ਕਰੇ ਨਾ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਇਸੇ ਦੀਵਾਰ ਦੇ ਨਾਲ ਜ਼ਹਰਾ ਦੀਆਂ ਥੱਕੀਆਂ ਹੋਈਆਂ ਧੀਆਂ ਪੂਰੀਆਂ 15 ਅਜ਼ਾਨਾਂ ਸੁਣੀਆਂ ਜਦੋਂ 15ਵੀਂ ਅਜ਼ਾਨ ਸੁਣ ਬੈਠੀ ਹੈ ਨਾ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਦੀ ਵੇ ਸਜਾਦ ਜੀ ਮਰੀ ਸਜਾਦ ਮਰਨ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨਾ ਮੰਗ ਮੇਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਰਹਿ ਗਈ ਮੇਰੇ ਨੇੜੇ ਆ ਕਮਰ ਜਿੱਦੀ ਕੀਤੀਆਂ ਬਾ ਕਰਦੀਆਂ ਦਲੀਆਂ ਜ਼ਮੀਰ ਤੂੰ ਬਦਲੀ ਗਈ ਅਲੀ ਬਾਬਾ ਵੋ ਜਿਕਤੀ ਮੈਂ ਨਾ ਟੁਰ ਸਕਦਾ ਫੁੱਪੀ ਦੇ ਕੋਲ ਆਇਆ ਸਲਾਮ ਕੀ ਫੁੱਪੀ ਅੰਮਾ ਹੁਕਮ ਸਜਾਦ ਅੱਜ ਚੌਖੀ ਡੇਰ ਵੇਖ ਤਾਂ ਸਹੀ ਮੇਰੀ ਸਕੀਨਾ ਦਾ ਚੋਲਾ ਰੰਗ ਤਬਦੀਲ ਕਰ ਗਿਆ ਹੈ ਮੇਰੇ ਸੰਗਤੀ ਥੱਕ ਪਾਏ ਮੇਰੇ ਸਿਪਾਹੀ ਥੱਕ ਤੁਰਨ ਦੀ ਕਰਿਆ ਫੁੱਪੀ ਅੰਮਾ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਹੋਇਆ ਵਾ ਤੂੰ ਸ਼ਾਮ ਨਾਈ ਹੋਵੇ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਨਹੀਂ ਆਈ ਮਜਬੂਰੀ ਘਿਨ ਆਈ ਆਈ ਸਜਾਦ ਵਾ ਤੇ ਗੱਲ ਆਦੀ ਮੁਲਤਾਨ ਵਾਲੇ ਇਨਸਾਫ ਮੰਗਣ ਇੱਕ ਗੱਲ ਆਦੀਆਂ ਕੜੀਆਂ ਵਾਲੇ ਹੱਥ ਚਾ ਜੋੜੇ ਰੋ ਕੇ ਆਦੇ ਸੋਚ ਕੇ ਆਖੀ ਮੈਂ ਗਰੀਬ ਪਿਓ ਦਾ ਪੁੱਤਰਾਂ ਤੂੰ ਅਮੀਰ ਪਿਓ ਦੀ ਧੀ ਹੈ ਮੈਂ ਕਰਬਲਾ ਦੇ ਗਰੀਬ ਪਿਓ ਦਾ ਪੁੱਤਰ ਤੂੰ ਅਮੀਰ ਪਿਓ ਦੀ ਧੀ ਹੈ ਸੋਚ ਕੇ ਆਖੀ ਜਿਹੜਾ ਸੋਚ ਕੇ ਨਾਮ ਆਇਆ ਹੈ ਮੇਰੀ ਸਹਿਣ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਮੱਥਾ ਚੁੰਮਿਆ ਹੈ ਮੱਥਾ ਚੁੰਮ ਕੇ ਰੋ ਕੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਕਿਹੜੀ ਗੱਲ ਆਦੀ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਕਿਉਂ ਵੱਧ ਗਈ ਹੈ ਫੀਰ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਹਾਏ ਹਾਏ ਤੇ ਮੈਂ ਕੋ ਆਬਦ ਪੁੱਤਰ ਦਸਾ ਬੀਬੀਆਂ ਦੀ ਕਿਆ ਮੈਂ ਤੂੰ ਪਹਿਲੇ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਮਾਲ ਕਦਾ ਮੇ ਸ਼ਰਮ ਨਾ ਕਰਦੇ ਯਾਰ ਇਹ ਅਗਲੀ ਗੱਲ ਸਮਝੇ ਨਾ ਜੋ ਬੀਬੀਆਂ ਦੀ ਤੇ ਕੱਪੜੇ ਹੱਥਾਂ ਦੇ ਅੱਛਾ ਕੱਪੜ ਵਾਂਗੂ ਅਤੇ ਗਹਿਨ ਰੰਗ ਬਦਲਾ ਲੈ ਬੀਬੀਆਂ ਦੀ ਮੈਂ ਕੋ ਭੁੱਲ ਗਈ ਮਾਂ ਤਲੀ ਅਕਬਰ ਦੀ ਉਹ ਛੜ ਪਈ ਫਜ਼ਲ ਦੇ ਫਜ਼ਲ ਦੀ ਮਾਂ ਹੱਥ ਮਾਰ ਕੇ ਆ